حلال وجهه جو رزق روزينو بيشڪ ڪمايو، مگر دل ۾ اهو خيال رکو ته دل منهنجي اندر چئي رهي آ، الله الله الله. جيڏي مهل ڪم ڪار کان واندا ٿيو ته پوء هيئن چپ ڪري دل کان ذڪر لهي ٿيو. ائين سمجهو منهنجي دل هڪڙي پکي وانگر اندرون پڪاري رهي آ، الله الله الله. انشاء الله انهي خيال جي رکڻ سان اهڙو فائدو ٿيندو جو اها دل زنده ٿيندي، مديني واري سائين جو عشق ۽ محبت نصيب ٿيندي. وڏو فائدو اهو ٿيندو جو دل پاڻهي توهان کي اندرون نصيحت ڪندي ته هاڻي زنا نه ڪر، چوري نه ڪر، ڀنگ نه پي، نشو نه ڪر، ڏاڙهي نه ڪوڙا. دل خود اندرون نصيحت ڪندي. اڄ مولوين عالمن جا واعظ، تقريرون، نصيحتون ٻڌون ٿا پر جيئن رٻڙ هوندو آهي نه ڇڪ ته ڊگهو ٿي وڃي ڇڏ ته وري وري وڃي. واعظ ٻڌون ٿا پر اثر نه ٿو ٿئي. پر جڏهن دل زنده ٿيندي الله جي ذڪر ۾ ته اها دل پاڻهي توهان کي نمازي بنائيندي، دل پاڻهي توهان کي نيڪ ۽ صالح بنائيندي. منهنجا دوستو ته اهو ذڪر توهان جي دلين جي دوا آهي. دوا تڏهن اثر ڪندي جڏهن دوا جي ڪري ڪبي. هن دوا جي ڪري اها آهي جو نماز پنج وقت پڙهو. نماز اصل نه ڇڏيو. جيڏي مهل وضو ساري نماز پڙهو، اول ڏندڻ هڻي وضو ساري نماز پڙهو ته هڪڙي نماز جي پارون 70 نمازن جو ثواب حاصل ٿيندو. ٻيڙي، ڀنگ، چلم، آفيم، نشو، نسوار، ناس، برن ۽ بڇڙن ماڻهن جي سنگت ۽ صحبت بلڪل ڇڏي ڏيو. سمجهو ٿا؟ جنهن کي اهڙي ڪا عادت هجي نه، ڪا سگريٽن جي يا حقي چلم جي يا ڪنهن نشي پتي جي عادت هجي ته ڦوٽا کڻي چئو هي عاجز توهان کي پڙهي ڏيندو. انشاء الله تعالي ڪهڙي به عادت هوندي الله ڪندو ڇڏي ويندؤ. سمجهو ته اهو فضول خرچ آ، بي فائدو آ، بلڪ نقصانڪار آ. سگريٽ پيئڻ پيسا به پنهنجا ساڙيو، جان به پنهنجي ساڙيو. الله به ناراض، الله جو حبيب به ناراض، جيڪي گڏ فرشتا آهن انهن کي به اذيت ۽ تڪليف پهچي. ٻڌايو انهن سگريٽن مان ڪهڙو فائدو آ، ڪهڙو نفعو مليو آ توهان کي؟ منهنجا دوستو جيڪي به ڪنهن کي اها عادت آهي ته اها عادت بلڪل ڇڏي ۽ ٻيو. برن، بڇڙن، غافل، جاهل ماڻهن جي سنگت بلڪل ڇڏي ڏيو، ڇو ته انسان کي ٺاهيندي به سنگت آ، ڦٽائيندي به سنگت آ. سٺي سنگت انسان کي سٺو بڻائي ڇڏيندي، بري سنگت انسان کي برو بنائي ڇڏيندي آ. سمجهو ٿا؟ حضرت شيخ سعدي رحمة الله عليه فرمايو ته مون کي. حمام ۾ وينجڻ ويس ته هڪڙي دوست ميٽ ڏنو، مٽي، ميٽ، وينجڻ جي لاء. اڳي صابڻ نه هوندا ها، ميٽ سان ماڻهو وينجندا ها. اهو ميٽ ڏنائين پر ان مان خوشبوء پئي اچي. مون چيو تون ته مٽي آهين، تو ۾ هي سرهاڻ ڇا جي آهي؟ چي برابر آهيان مٽي، پر ٿورڙو ٽيم گلن سان گڏ رهي هيس. انهي گلن جي سنگت جي ڪري مون ۾ سرهاڻ پيدا ٿي وئي. حضرت سعدي رحمة الله عليه فرمايو، گلي خوشبوء در حمام روزي رسيد از دست محبوب بدستم. بدو گفتم که مشکی یا پیری که از بوء دلاویز تو مستم بگفتا من گل ناچیز بود. دم وليڪن مدتي با گل نشستم. چيو مٽي چيو برابر مٽي آهيان پر ڪجهه گهڙيون گلن سان گڏ رهي آهيان ان جي همنشيني جي ڪري مون ۾ سرهاڻ پيدا ٿي وئي. منهنجا دوستو ته الله وارن جي صحبت ۾ ويهڻ سان ماڻهو ۾ اها دين واري مديني واري سائين جي محبت ۽ عشق واري سرهاڻ پيدا ٿيندي. غافلن، جاهلن، بدڪردارن، بداعمال ماڻهن سان گڏ ويهڻ جي ڪري وري اها گناهن واري بي حيائي واري بدبوء پيدا ٿيندي آهي. انهي جي لاء ضروري آ ته بري صحبت کان بچو، ضروري آ ته غافلن جاهلن جي سنگت کان پري رهو ۽ صحبت انهي ۾ ويهو جنهن صحبت ۾ وسريو رب ياد اچي وڃي. سمجهو ٿا ته الله وارن جي صحبت ۾ ويهجي ۽ بي دينن جي صحبت کان پري ڀڄو. ۽ ٽين ڳالهه ته شريعت پاڪ جي تابعداري ڪيو. منهنجي سهڻي حبيب مديني واري تاجدار صلّي اللّٰه عليه وسلّم جي در جي غلامي هجي، محبوبن جو اتباع هجي، جيڪو حڪم حبيبن جو ملي ان تي عمل ڪري ڏيکاريو. حضرت پير سين روضي ڌڻي رحمة الله عليه فرمايو آ ته جيڪا به ولايت ۽ بزرگي آهي سا مديني واري سائين جي در جي غلامي ۾ آهي. محبوب جو اتباع ۽ تابعداري ولايت ۽ بزرگي انهي ۾ الله تعالي لڪائي رکي آ. ڏسو الله وارن جا ڪيڏا سهڻا سبق آهن. جيڪڏهن چاهيو ٿا توهان کي الله جو قرب نصيب ٿئي، رب جي دوستي جو شرف نصيب ٿئي ته پوء مديني واري سائين جي سنت ۽ شريعت جي تابعداري ڪيو. پر هاڻي اسان ڇا ٿا ڪيون جو جيڪي ڳالهيون سولڙيون لڳن ٿيون انهن تي عمل ڪيون ٿا، جيڪا ڳالهه وري ڏکي لڳي ٿي سا ڇڏي ڏيون ٿا. ائين معنيٰ ڪجهه دين ۾ ڪجهه وري هوڏي. اڌ گيدا فقير ائين نه ٿيو. مرد ٿيو ميدان جا سچا مجاهد. دورنگي ڇوڙ ڪر يڪ رنگ هو جا. دورنگي ڇوڙ ڪر يڪ رنگ هو جا. دورنگي ڇوڙ ڪر يڪ رنگ هو جا. سراسر موم يا ڦر سنگ هو جا. هڪڙو رنگ اختيار ڪيو آهي. ڪجهه ڳالهيون مرشد جون، ڪجهه ڳالهيون آهن شيطان جون. اهو ته مزو ناهي نه. فقير ٿيا آهيو ته باقاعدي سان سچا مخلص فقير ٿي ڏيکاريو. سمجهو ٿا؟ نماز پنج وقت پڙهو، سونهاري مبارڪ پوري مٺ رکايو، پٽڪو ٻڌو، چادر پايو، جماعت سان نماز پڙهو، وري پنهنجي ٻچن کي نماز پڙهايو، گهر واري کي نماز پڙهايو، پنهنجي پٽن کي نماز پڙهايو، ڪيڏي مهل پيار سان سمجهايو، ڪيڏي مهل هلڪي ٿڦا ٿڦي ڪري انهن کي نماز پڙهايو. سمجهو ٿا؟ ائين نه ته رڳي توهان نيڪ هجو وري توهان جي گهر ۾ بي ديني جي بدبوء لڳي پئي هجي ته اهو به ماڻهو اڌ گيدو فقير آ. سچو مڪمل فقير اهو آ جو جيڪو ان جو گهر ننڍا وڏا سڀ نيڪ ۽ نمازي هجن. هڪڙو فقير اتئون نصيحت ٻڌي ويو، پوء گهر ڏي ويو ۽ پنهنجي سڀني گهر جي ڀاتين کي اڳيون ويهاري، زال هجي، پٽ، ڌيئون، نونهن سڀني کي چيائين، مان توهان جي گهر جو وڏو آهيان يا نه؟ سڀني چيو، ها تون اسان جو وڏو آهين. چي پوء هاڻي مان توهان سڀني کي چوان ٿو ته توهان سڀ نماز پڙهو. جي مون کي وڏو سمجهو ٿا ته پوء سڀ نماز پڙهو. ڀلا جيڪڏهن منهنجو چيو نه ٿا مڃو ته پوء اهو گهر ڄاڻي توهان ڄاڻو مان توهان جو گهر ڇڏيندو وڃان. فقير پيو چئي سائين مان ان کي نصيحت ڪئي مون کي روئڻ اچي ويو. سڀ وٺي رنا گهر جا ڀاتي چيائين تون اسان جو وڏو آهين جيئن چوندين تيئن ڪنداسين. اسان سڀ نماز پڙهنداسين پر اسان کي ڇڏي نه وڃجانء. چي ٿي اها هڪڙي نصيحت ڪيم الحمدلله سڄو گهر منهنجو نمازي ٿي ويو آهي. هاڻ اسان پاڻ مخلص ٿيون ته اسان اها نيڪي جو اثر گهر ۾ به پوي نه. اسان پاڻ ئي ٺڳيء جا فقير آهيون. هاڻي هتي پٽڪو وٽڪو ٻڌيون ويٺو آهي نه، هتون نڪتو درگاهه کان ٻاهر ته پٽڪو ويڙهي وري وجهندو ڇٻي ۾. سمجهو ٿا؟ وري پنهنجو ڪيڏي مهل لڪي لڪي وري اهو فلم ڏسڻ جي لاء هوٽل تي ويٺو آهي. تنهنجو ڏاڙهي وڏي خدا جا ٻانها، تنهنجو ڪهڙو ڪم تون هوٽل تي چانهه جي چڪي تي رن پئي نچندي هي ويٺو ڏسندو. هاڻي تنهنجا ڪهڙا عيب کوليان، تون پاڻ سمجهي وڃ، سڌو ٿي وڃ. سمجهين؟ اهي جيڪي تو ۾ ارڏايون آهن، اهي ڏنگ ڦير اٿئي، اهي ڪڍ. سمجهي؟ پراوا ننگ نه ڪر، اکين. او منهنجا پرين پيارا! نظر ڦيرائي ڏس، آزمائي ڏس، زال کي آزماء، پٽن کي آزماء، يارن دوستن کي آزماء، نفعي جو هر ڪو يار آ، ڏک ڀائي درد ڀائي ٻيو ڪير به ڪونهي ڪو رب جي ذات کان سوا. مارو مٽ ملير جا، سڀئي پرٽاسون. مارو مٽ ملير جا، سڀئي پرکياسون. سوکي ڀائي سڀ ڪو، پر اوکي تون ئي تون. مولا مٿان مون هٿ نه لاهج ٻاجهه جو. او منهنجا ادا! فاني شين سان جيڪو دل لائيندو سو به فاني ٿي ويندو، پر جيڪو بقا دار ذات رب جي سان محبت رکندو، خدا جو قسم رب به باقي آ، ان جي عشق وارا به دنيا ۾ به باقي آخرت ۾ به باقي. حضرت خواجه باقي بالله رحمة الله عليه الله جو ڪامل ولي حضرت امام رباني مجدد الف ثاني رحمة الله عليه جو مرشد آهي. هڪڙي ماڻهوء اچي چيو ته باقي بالله ڇا کي چئبو آهي؟ بزرگ فرمايو ته بابا سڀاڻي نه پرينء اچ. توکي انهيء جو جواب ملندو سڀاڻي نه پرينء اچ. ٻيو ڏينهن ٿيو پرينء تي جيڏي مهل آيو خبر پئي ته بزرگ ته وفات ڪري ويو. بزرگ وصال ڪري ويو. چي سائين جن ته مون کي چيو ته سڀاڻي نه پرينء اچجين تنهنجي سوال جو جواب ڏيندس. مون کي جواب نه مليو سائين جن رب کي پيارا ٿي ويا. پوء جيڏي مهل جنازو بزرگن جو تيار ٿي آيو ته صفن ۾ جماعت بيٺي هئي اهو ماڻهو جيڪو هو سو پهرين صف ۾ بيٺو هجي. جيڏي مهل جنازي جي نماز ٿي ۽ سلام ورايائون، سلام جيڏي مهل ورايائون ته اهو ماڻهو ڏسي ته منهنجي انهي ساڄي پاسي ڏانهن حضرت خواجه باقي بالله پاڻ صف ۾ بيٺو هو. چيسين توهان؟ هو توهان جو جنازو پيو ٿو پڙهجي وري توهان؟ پاڻ فرمايائون موئو آ ميت، مان ته جيئرو بيٺو آهيان. ابا پٽ تو پڇيو پئي ته باقي بالله ڇا کي سڏبو آ تنهنجي سوال جو جواب اهو. جيڪي الله سان دل لائيندا آهن اهي مرڻ کان پوء به مرندا نه آهن زنده هوندا آهن. پٽ هي تنهنجي سوال جو جواب اهو. منهنجا دوستو ته جيڪي پنهنجي مالڪ ڪريم سان محبت رکندا آهن، الله سان دل لائيندا آهن، الله جو عشق پنهنجي سيني ۾ رکندا آهن، خدا جي ذات جو قسم انهن جي لاء دنيا. رڻ دي وچ ڦيري، لائين دلبر دل وچ ديري. منهنجا دوستو ته دل ۾ ديرو هڪڙي يار جي محبت جو تڏهن پيدا ٿيندو جڏهن چوندو الله. الله الله الله. الله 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 الله. هو دلڙي ڏنم جا توکي اها واپس ورڻندي ناهي، دلڙي ڏنم جا توکي سائين، دلڙي ڏنم جا توکي اها واپس ورڻندي ناهي. سر جو ڪيو مون سودو حاجت پڇڻ جي ناهي. سوين دنيا ۾ سهڻا بيحد حسن وارا، سوين دنيا ۾ سهڻا بيحد حسن وارا، پر توسان مجال ڪنهن کي صف ۾ بيهڻ جي ناهي. دلڙي ڏنم جا توکي سائين، دلڙي ڏنم جا توکي مٺڙا، دلڙي ڏنم جا توکي يا والله. دلڙي ڏنم جا توکي اها واپس ورڻندي ناهي. سر جو ڪيو مون سودو حاجت پڇڻ جي ناهي. ٻڌي موت منهنجي جو مٺڙا جلدي ورڻ سندي ڪج. توريء ٻئي کي موڪل، توريء ٻئي کي موڪل، منهنجي لاشي لٽڻندي ناهي. سر جو ڪيو مون سودو، حاجت ڪڇڻ جي ناهي. دلڙي ڏنم جا توکي، ها ها دلڙي ڏنم جا توکي، هئي هئي دلڙي ڏنم جا توکي، سهڻا دلڙي ڏنم جا توکي، آقا دلڙي ڏنم جا توکي، دلبر دلڙي ڏنم جا توکي، مٺڙا دلڙي ڏنم جا توکي، سهڻا سهڻا دلڙي ڏنم جا توکي. اها واپس ورڻ جي ناهي. سر جو ڪيو مون سودو، حاجت پڇڻ جي ناهي. لکين چنگي زخمي قدرت کڻي بچايا، پر تنهنجي نظر جو ماريو، تنهنجي نظر جو ماريو اصلئون بچڻ جو ناهي. سر جو ڪيو مون سودو، حاجت ڪڇڻ جي ناهي. دلڙي ڏنم جا توکي سائين، دلڙي ڏنم جا توکي اها واپس ورڻندي ناهي. سر جو ڪيو مون سودو، حاجت پڇڻ جي ناهي. الله الله. الله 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 الله. الله. هو جي هونگار فقيرو هو جي هونگار، هو جي هونگار فقيرو هو جي هونگار. ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ۾ ٻيڙا پار فقيرو هو جي هونگار، هو جي هونگار فقيرو هو جي هونگار، هو جي هونگار فقيرو هو جي هونگار. ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ۾ ٻيڙا پار فقيرو هو جي هونگار. الله الله ٻولي ٻجهاري، الله الله ٻولي ٻجهاري، الله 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 ٻولي ٻجهاري، الله الله ٻولي ٻجهاري، الله الله ٻولي ٻجهاري، الله الله ٻولي ٻجهاري، الله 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 ٻولي ٻجهاري، الله الله. دشمن لئي تلوار فقيرو هو جي هونگار، هو جي هونگار فقيرو هو جي هونگار. ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، او ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ۾ ٻيڙا پار فقيرو هو جي هونگار، هو جي هونگار فقيرو هو جي هونگار، هو جي هونگار فقيرو هو جي هونگار فقيرو هو جي هونگار. الله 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 ٻولي ٻجهاري، الله الله ٻولي ٻجهاري. دشمن لئي تلوار فقيرو هو جي هونگار. الله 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 الله. منهنجي روح جي راحت آ، منهنجي روح جي راحت آ، تنهنجو سهڻا ذڪر ڪيان، هاء هاء جڏهن تنهنجو ذڪر ڪيان، منهنجي قلب جي فرحت آ. اڄ ماتليء تي مينهن اٺا، ماتليء تي مينهن اٺا، سانگي منهنجا سرها ٿيا، هي هي ها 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 هي الله. سانگي منهنجا سرها ٿيا، ٿيا ڪرمي ڪلهي ٿا. ڪوئي ساويان چوڌريان مکڙا وکا چا ڍولڻ، هئي هئي ها. مکڙا وکاچا ڍولڻ، اکين ڏاڍيان اوجهريان. الله الله. منهنجي دل جو دارون تون، تنهنجو سهڻا ذڪر ڪيان ها. تنهنجو پرين ذڪر ڪيان، منهنجي درد جو دارون تون، رحمت دا مهينا آهي، لوڪان ديان لک ٺارا، ساڏي ٺار مدينه، لوڪان ديان لک ٺارا، هاء هاء، لوڪان ديان لک ٺارا، ساڏي ٺار مدينه، لوڪان ديان لک ٺارا، ساڏي ٺار مدينه. الله الله الله. او فقير، دنيا جي شين سان دل نه لاء، دل لائين ته رب جي ذات سان دل لاء، جي دل لائين ته مديني واري پير سان دل لاء، جي دل لائين ته پنهنجي پير ڪامل سان دل لاء، ڇو ته مرشد جي محبت رسول الله جي محبت آ، رسول الله جي محبت خود الله جي محبت آ، پير جي محبت غير جي محبت ناهي، مديني واري جي محبت غير جي محبت ناهي، جي پير سان محبت آ ته ڄڻ مديني واري مير سان محبت آ، جي حبيب سان محبت آ ته ڄڻ خود خدا جي ذات جي محبت آ. پوء پنهنجي پير ڪامل سان محبت لا، مرشد جي محبت رستو آ رب جي محبت جو، رستو آ رب سان ملڻ جو، رستو آ وصول الي الله جو، رستو آ قرب الي الله جو، الله کي راضي ڪرڻ جو رستو مرشد ڪامل هوندو. پنهنجي پير سان جيتري محبت رکندين، اوتري توکي مديني واري مير جي معرفت ملندي. جيتري محبوب جي معرفت ملي، اوترو توکي قرب الاهي نصيب ٿي ويندو. پوء نا ڇوڙ مرشد دا درڙي، هي در تي تون وڃ مرڙي، نا ڇوڙ مرشد دا درڙي، نا ڇوڙ پنل دا درڙي. الله. اها دل ڇاڏي پير دلبر کون، اها دل ڇاڏي پير ڪامل کون، پڇي نه ڪر خوف خطرڙي، هي در تي تون وڃ مرڙي، نا ڇوڙ مٺل دا درڙي، نا ڇوڙ مرشد دا درڙي، در تي تون وڃ مرڙي، نا ڇوڙ مرشد دا درڙي۔ هي دنيا ڪولا چوچي، هي دنيا ڪولا چوچي، هي دنيا ڪولا چوچي، ناني سي نال ڪبرڙي، هي در تي تون وڃ مرڙي، نا ڇوڙ مٺل دا درڙي۔ دنيا رسي ٿي رسڻ ڏي، مٽ رسن ٿا رسڻ ڏي، پر ياري لاتي آ ته ملهائي ڏيکار وئي۔ پنهنجي پير جو در ورتو آ ته وٺي ڏيکاربو۔ دنيا رسي ٿي پرواهه ناهي، مٽ رسن ٿا ته پرواهه ناهي، جي طعنا ملن ٿا ته منهنجا دوست پرواهه ناهي، جي ملا ڪاوڙجي ويا ته پرواهه ناهي، جي فتوائون لڳيون پرواهه ناهي، شل يار راضي هجي، شل دلدار راضي هجي. هو پنهل پنهل ڪيون پئي سڏي، ڇوري جا ڇڏي، ماري ويا ماري هن ته مٺيء کي۔ هو پنهل پنهل ڪيون پئي سڏي، ڇوري جا ڇڏي، ماري ويا ماري هن ته مٺيء کي۔ ويٺڙي آيا واٽ تي الله ميان، هي ويٺڙي آيا واٽ تي الله ميان، من هوت اچي منهنجي چري، ڇوري جا ڇڏي، ماري ويا ماري هن ته مٺيء کي۔ پنهنجو پنهل پنهل ڪيون پئي سڏي، ڇوري جا ڇڏي، ماري ويا ماري هن ته مٺيء کي۔ الله او منهنجا دادا، جي غلامي جو پٽو ڳچي ۾ پاتو اٿئون ته پاڻ ملهائي ڏيکارينداسين۔ دنيا هڪ پاسي ٿي وڃي پر پنهنجي يار جو در ناهي ڇڏڻو۔ فقيرو مست ٿي وڃو الله جي ياد ۾، فقيرو مست ٿي وڃو پنهنجي يار جي ذڪر ۾۔ دنيا ڇا ڪندي، نيڻا ڇا ڪندا، مخلوق جي خواري ملامت ڇا ڪندي، جي يار راضي آ ته پوء ٻئي ڪنهن جي پرواهه آهي ئي ڪانه۔ هاء الله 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 الله۔ دنيا ۾ مجھي تم ني جب اپنا بنايا هي، دنيا ۾ مجھي تم ني جب اپنا بنايا هي، محشر ۾ ڀي ڪهه دينا يي ميرا هي ديوانه، محشر ۾ ڀي ڪهه دينا يي ميرا هي ديوانه، آ دل ۾ تجھي رک لون۔ اي جلوه جانانا آ دل ۾ تجهي. ڪيون آنک ملائين ٿي، ڪيون آگ لڳائين ٿي. ڪيون آنک ملائين ٿي، ڪيون آگ لڳائين ٿي. اب رخ ڪو ڇپا بيٺي ڪر ڪي مجھي ديوانا اب رخ ڪو. اب رخ ڪو ڇپا بيٺي ڪر ڪي مجھي ديوانا آ دل ۾ تجھي رک لون اي جلوه جانانا دل ڪي تهه تحفي ۾ ڀيجون مين انهي آنکين درشن ڪا تو درشن هو نذراني ڪا نذرانا درشن ڪا تو درشن هو نذراني ڪا نذرانا آ دل ۾ تجھي رک لون اي جلوه جانانا آ دل ۾ تجھي رک لون اي جلوه جانانا. پيني ڪو تو پي لون گا پر شرط ذرا سي هي بغداد ڪا ساغر هو فضل آباد ڪا پيمانا. پيني ڪو تو پي لون گا پر شرط ذرا سي هي بغداد ڪا ساغر هو فضل آباد ڪا پيمانا آ دل ۾ تجھي رک لون اي جلوه جانانا آ دل ۾ تجھي رک لون اي جلوه جانانا. الله الله ساربانا مهربانا راهيا شالا جيوين خير ٿي وئي ماهيا. ساربانا مهربانا راهيا شالا جيوين خير ٿي وئي واهيا بن تساڏي هڪ گهڙي سو سال the مين ٺڪاني پئي تساڏي ڀال the چئو الله. الله نظر ملا کر کسي ني يارو نظر سي. पल में अपना बना लिया है। न जाने कैसी दिखाई नजरें के पल में अपना बना लिया है। मोहब्बत रखी त यार सां मोहब्बत रखो को वफादार जेको दिलनि जो दिलदार आ। अड़े ॿिया कहिड़ा दिल जे अंदरि किन रखिया अथई, दिल खे ग़िलाज़तुनि सां भरे छॾियो अथई। इन दिल खे पाक कर, दिल में यार जी मोहब्बत पैदा कर। उहा कीअं नसीब थींदी जॾहिं पंहिंजे पीर कामिल सां मोहब्बत रखंदे। मुर्शिद जी मोहब्बत में मदीने वारे मीर जे मिलण जो रस्तो खुलंदो। जॾहिं हबीबनि जो क़ुर्ब मिली त ख़ुद ख़ुदा जी ज़ात सां वासिल बिल्लाह। रात दिन मुर्शिद मेरे सूरत तेरी देखा करूं, रात दिन मुर्शिद मेरे, रात दिन, रात दिन मुर्शिद मेरे सूरत तेरी देखा करूं। और साने कुदरत की ये कारीगरी देखा करूं। पंहिंजे मुर्शिद जो तसव्वुर हुजे, भली सौ को परे मुरीद वेठो हुजे, पर जंहिं महिल पीर कामिल जो तसव्वुर कंदो, फैज़ जा दर उन ते खुली। ओ मुंहिंजा प्रिया प्यारा, सोबत में हुजे त पंहिंजे मुर्शिद जे फैज़ जो इंतज़ार कयूं वेठो हुजे, पर जे ग़ाइब हुजे, दूर हुजे त पंहिंजे पीर जो तसव्वुर पंहिंजे मथां ग़ालिब रखे। मुर्शिद जो तसव्वुर बि मुरीद जी दिलि खे बाख़ुदा बणाए छॾींदो। दिलि जूं कटूं, दिलि जी मेराण धोपंदी आ पंहिंजे पीर कामिल जे ज़िक्र जे करण सां, मुर्शिद जी मोहब्बत सां दिलि में जिला ऐं रोशनी पैदा थींदी आ। हिकिड़ो पीर सां मोहब्बत हुजे, ॿियो अल्लाह जो ज़िक्र हुजे। ॿ कम ज़रूरी आहिनि, ॿ शयूं ज़रूरी आहिनि। ओ फ़क़ीर, ओ देसी, ओ परदेसी, ओ मुंहिंजा बच्चा, ओ मुंहिंजा प्यारा अदा, ओ मुंहिंजा भाउ, मूं मिसकीन जी सलाह मञो, मुंहिंजी सलाह मञो। आ तव्हांजो सॼण आहियां, आ तव्हांजो ख़ैर ख़्वाह आहियां, मां जेका तव्हांखे अॼु सलाह थो ॾियां, अड़े अबे बि अहिड़ी सलाह कोन ॾिनी हूंदव, अमड़ बि अहिड़ा सबक कोन सेखारिया हूंदव, भाइरुनि बि अहिड़ी तव्हांखे तालीम कोन सेखारी हूंदी, जेको फ़क़ीर अॼु तोखे सबक सेखारे रहियो आहे। ओ अदा, हिन मिसकीन जी सलाह मञिजांइ, आउं तोखे दुनिया आख़िरत जे ॾुखनि खां छॾाइण थो चाहियां। दुनिया जूं परेशानियूं लही वेंदई, क़ब्र जा अज़ाब माफ़ थी वेंदई, आख़िरत जे नेमतुनि जा दर खुली वेंदई। मुंहिंजी सलाह अॼु ॿुधी छॾ, पोइ न ॿुधंदे हिन पखीअ जूं ॻोल्हियूं। अॼु ॿुधी छॾ, पोइ न ॿुधंदे हिन पखीअ जूं ॻोल्हियूं। लामत बीठो लवे ओ लाहूत वारियूं लोलड़ियूं। अॼु ॿुधी छॾ, पोइ न ॿुधंदे हिन पखीअ जूं ॻोल्हियूं। इहा ॿोली ॿोले अल्लाह अल्लाह ورجل ذكر الله خاليا ففاضت عيناه। मदीने वारे साईं फरमायो, उहो ॿोलड़ो जेको रात जे ख़लवतुनि में, रात जे तन्हाइयुनि में, रात जे अकेलाइयुनि में अल्लाह जो ज़िक्र कंदो आ, ज़िक्र कंदे कंदे उन जे अखियुनि मां लुड़क वही पवंदा आहिनि। क़यामत जे ॾियारे में रब इन खे पंहिंजे अर्श मुअल्ला जे साये जे हेठि। من ذڪر الله في سواد الليل نور الله قلبه وقبره سائين فرمائن ٿا رات جي اونداهي ۾ جيڪو الله جو ذڪر ڪندو آ ان جي اونداهي دل کي ان جي اونداهي قبر کي رب روشن ڪري ڇڏيندو آ. او فقير جي چوين ٿو اونداهي دل روشن ٿئي، جي چئين ٿو اونداهي قبر روشن ٿئي ته پوء الله جو ذڪر وڄ وڄائي ڪر. منهنجا مرشد ڪريم فرمائيندا ها ته نماز پڙهو ٻرين وانگر ذڪر ڪيو چرين وانگر. ٻريو ماڻهو آهستي آهستي هوريان هوريان نماز ٺاهي ٺاهي پڙهو اطمينان سان پر ذڪر ڪيو چرين وانگر ڀلي ماڻهو توهان کي چريو سڏن ديوانو سڏن پر الله جو ذڪر راهه گلي گلي ۾ گهر هجو دڪان تي هجو هوٽل تي هجو اها تيار هجي الله الله. گهڻو ذڪر ڪيو گهڻو ذڪر ڪيو الله جي مٺي نالي جو بس ٻه ڪم توهان جي لاء جيئن پکيء کي ٻه پر هوندا آهن ته فقيرن جي لاء به ٻه پر آهن جيڪي ان کي اڏاري وڃي الله جي قرب ۾ پهچائين ٿا. ٻه پر، هڪڙو الله جو ذڪر، ٻيو پنهنجي مرشد ڪامل جي محبت. الله جو ذڪر هجي، پير ڪامل سان محبت هجي. اهي ٻه پر ملي ويا ته فقير اڏامي وڃي وحدت جي وڻن تي پهچندو. منهنجا دوستو! باقي ماڻهن جي ڳالهين کي ڇڏي ڏيو. ماڻهو ڪنهن سان راضي نه ڪو ٿيا آهن نه ڪو ٿيندا. سمجهو ٿا؟ ماڻهو پنهنجي خدا کان راضي ڪونهن باقي تو کان ڪهڙو راضي ٿيندا. جنهن جو ڪلمو پڙهن ٿا انهي نبيء سان ئي ماڻهو راضي ڪونهن گهڻا. ته تو سان ڪهڙو راضي ٿيندا. منهنجا دوستو! راضي هجي شل الله راضي هجي شل مديني وارو سائين راضي هجي شل پنهنجو پير ڪامل راضي هجي. منهنجا دوستو اهو ڪم پنهنجي لاء ضروري سمجهو. هڪڙو الله جو ذڪر ڪيو ۽ ٻيو پنهنجي مرشد ڪامل سان محبت ۽ نسبت رکو، اچ وڃ رکو، هي پنڌڙو قضا نه ڪيو. انشاء الله تعالي وري مٿين مهيني ۾ ائين سمجهو هڪڙي ديري جي بٽئي ٿيندي. کري جي بٽئي ٿيندي آهي نه ته منگتا سائل پڇندا آهن ادا فلاڻي رئيس فلاڻي سردار جو کرو ڪڏهن بٽئي ٿيندو؟ پوء منگتا سائل قطارون ڪري بيهندا آهن ڇو ته جيڪو کري تي خيرات ملندي سا گهر اچڻ کان پوء ايتري نه ملندي آهي. منهنجا دوستو هي الله وارن جي کري جي بٽئي هوندي.